السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ سب توں پہلے درود السلام، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مدینے شریف دے جیڑھے ٻکرے ہن، سبحان اللہ، تے ٻکریاں چراوݨا سارے نبی دی سنت ہے۔ تاں ہک ایہو واقعہ ہے جو اڄ کنے کوئی ݙو ترے ݙینہہ پہلے ہک میرے دوست the phone ہے، ٹھیکیدار ساݙا، جو وسیم بھائی ٻکریاں دا کھیر چاہیدا ہے۔ اوں ویلے ساݙے ٻکریاں ویائے کینا پیاں ہن، ݙو ݙو پچھے تے ٻکریاں سارے ڳبھݨ ہن۔ تاں اوں آکھیا میکوں لازمی کھیر چاہیدا ٻکریاں دا۔ میں آکھیا یار کوئی وجہ تاں ݙسو کتنا چاہیدا ہے۔ انہاں آکھیا ہک پاکستان وچ ساݙا دوست ہے ودے، تے او آہدے میں ٻکریاں دا کھیر پینداں۔ تاں میں آکھیا سئیں اگر ہووے ہا تاں ست بسم اللہ، ہݨ کائنی تاں ساݙی ایندے وچ مجبوری ہے، اساں کجھ نہیں سے کر سڳدے۔ تاں میں آکھیا یار اوندے کنے پچھو کتنا کھیر پیندے۔ اوں آکھیا سئیں میں نسبت ہے الحمدللہ نبی صلی اللہ علیہ وسلم ٻکریاں چرائن تے مدینے شریف دے ٻکریاں دا کھیر میݙی محبت، میں انہاں دی محبت وچ کھیر پیوݨا چاہنداں۔ تاں الحمدللہ اساں مسلمان ہیں، ساݙا عقیدہ ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی ہن تے رسول ہن، تے ساکوں انہاں دی جیڑھی سیرت ہے، جیڑھے رستے تے انہاں ساکوں ہدایت کیتی، ساکوں اوں رستے تے چلݨا چاہیدا ہے۔ اللہ سائیں ہر مسلمان کوں توفیق ݙیوے۔ تاں اوں بندے دا جیڑھا عقیدہ ہے تے اوندا جیڑھا دل وچ محبت ہے ساݙے نبی دی، تاں میں اوندے توں ست دنیا جہان وار ݙیواں اوں بندے دی، جیڑھے ڳالھیں اوں بندے کیتے نا، میݙا وݙا دل خوش تھئے۔ تاں اللہ سائیں ہر مسلمان دے دل وچ جذبہ پیدا کرے۔ تاں اے جیڑھے قادیانی ہن، جیڑھے جھوٹے دعوے کرن، انہاں دا انشاءاللہ منہ ہے ہی کالا تے راہسی کالا۔ اے میرا ہک چھوٹا جیہا میسج ہے تہاݙے واسطے، پردیسیاں واسطے، ہر بندے واسطے۔ تاں اگر تہاکوں اے ویڈیو پسند آوے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے وے، اینکوں لازمی فالو کرو۔ اللہ سائیں ہر کہیں کوں مدینے شریف آوݨ دی سعادت نصیب فرماوے۔ اللہ سائیں ہر کہیں کوں اپݨے ماء پیو دی عزت کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ مغرب the time ہے۔ تاں اے جیڑھے لائٹاں تہاکوں نظر آندے پن نا، او دور، اے جیڑھی مدینے شریف توں سڑک ویندی پئی، ہوندے اتے لائٹاں نے نظر ایویں آندے پن، لیکن ہن ماشاءاللہ ٻہوں دور۔ اساں کہیں پاسے ویندے پئے سے، ݙو چار بندے کٹھے تھی تے۔ باقی اے جیڑھا کمرہ نظر آندا پئے، ݙیکھو کوئی دیوار شیوار کائنی، بندے شودے سئیں سمدن، پردیس وچ اے حال ہے۔ تاں کوئی بندہ اگر سعودی عرب آوݨا چاہندے تاں سوچ سمجھ تے آوے۔ سعودی عرب کیا کہیں جائی ونڄݨا چاہندے، سوچ سمجھ تے اڳلا قدم چاوے تے اپݨے پیسے بچاوے۔ آمین۔ جزاک اللہ۔